أعزائي التلاميذ، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إتماما لسلسلة شرح دروس اللغة الفرنسية للمقبلين على الامتحانات الجهوية، هذا هو الجزء الرابع، l'énonciation. لمن لم يشاهد الأجزاء الثلاثة السابقة فروابطها سأتركها لكم في علبة الوصف. فلنبدأ على بركة الله. نتعرف إن شاء الله على l'énonciation et l'énoncé, la situation d'énonciation et les modes d'énonciation ou bien les types d'énonciation. L'énoncé est le message oral ou écrit qu'un énonciateur peut faire passer à un destinataire. يعني l'énoncé هي الرسالة الشفوية الكتابية اللي l'énonciateur هو يعني الذي يريد يعني توجيه ذلك الكلام، ذلك الخطاب، تلك الرسالة veut faire passer à un destinataire. Destinataire هو المتلقي، يعني l'énonciateur هو المرسل ولو destinataire هو المتلقي. يعني عندنا واحد الرسالة، واحد المرسل، واحد المتلقي. الآن l'énonciation c'est l'action de produire un énoncé، هو الفعل ديال الإنتاج ديال واحد الكلام. هذه هي l'énonciation اللي هي عنوان الدرس ديالنا. الآن la situation d'énonciation c'est l'ensemble des circonstances dans lesquelles un énoncé a été produit. هي مجموعة ديال الظروف اللي تنتج فيها واحد الرسالة وتي عندها مجموعة العناصر كي أكي كوا كون أو. خصنا نجاوبو على هاد لي كيسيون نتعرفو عليهم بالتفصيل. La situation d'énonciation هادوما العناصر ديالها. كي parle دائما هو تنسميوه لو ديستيناتور ou bien le locuteur. أكي كي parle يعني من يتكلم، أكي مع من يتكلم. لمن يوجه هذه الرسالة هذا الكلام؟ توجه لو ديستيناتور. ديستيناتور تتقابلها ديستيناتور، وإلا قلنا كي parle locuteur تتقابلها انترلوكيتور هو اللي تيتلقى الرسالة. ou le lieu يعني المكان اللي تتم فيه هذا الحوار. quand le temps الوقت يعني متى الوقت اللي كيتم فيه هذا الكلام. de quoi يعني حول ماذا يتحدث. le sujet يعني الموضوع الذي يتكلمون عليه. الآن les modes d'énonciation ou bien les types d'énonciation. Il existe deux modes d'énonciation. Lorsque l'énoncé est ancré dans la situation d'énonciation et lorsque l'énoncé en est coupé. عندنا جوج الحالات، يا إما تكون énoncé coupé يا إما énoncé ancré. غنتعرفوا على كل وحدة على حدة. L'énoncé ancré يعني هنا الكلام مثبت. On dit que l'énoncé est ancré dans la situation d'énonciation lorsque l'énonciateur et le destinataire sont impliqués dans la même situation d'énonciation. تنقولوا أن l'énoncé ancré في الحالة اللي تيكون عندنا l'énonciateur هذاك المتكلم et le destinataire المتكلم معاه يعني اللي المرسل ديال الرسالة والمتلقي تيكونوا موجودين في لا ميم سيتياسيون، في نفس الوضعيه ديال الكلام. سي لو كا دي ديالوغ، تتكون في الديالوغ مثلا احمد كيسول، كريم كيجاوب، تتكون في لي كونفرساسيون اي لي بييس دو تياتر. لينونسي كونتيان الوغ لي انديس دو لينونسياسيون سويفون. في هذه الحاله ديال لينونسي اونكري تيكونوا لي برونون جو تي نو فو مون نو، تيكونوا لي انديس سباسيو تمبوريل بحال hier aujourd'hui ici là. سي لا فورم دي ديسكور. هاد لا فورم تتكون في لي ديسكور. Maintenant l'énoncé coupé، العكس هنا الكلام يعني غير ثابت. On dit que l'énoncé est coupé de la situation d'énonciation lorsqu'il ne contient aucune marque de l'énonciateur. يعني ما كاين حتى شي علامه تدل على l'énonciateur celui qui parle المتكلم. Le texte يكون في الترويزيام بيرسون دي سينغوليير ولا في البلوريال، يا اما il elle. ماشي بحال في لينونسي اونكري تنستعملو جو ولا نو جو نو. هنا تيكون هو كيتكلم. دابا تنتكلموا على شي واحد تنقولوا إلا مونجي باغ اكزومبل، هو راه كلا، ما تنقولش انا. لي زانديس سباسيو طومبوريل اللي كنستعملوا هما لا فاي، سو جور لا، لا با، ايتترا، بحال شكل ديسكور ديريكت و انديريكت.
في لينونسي اونكري تنستعملوا لي زانديس اللي تيكونوا في الديسكور ديريكت، وفي لينونسي كوبي تنستعملوا لي زانديس ديال الديسكور انديريكت. لو طون دو ريفيرونس سي لو باسي سامبل او لامبارفي، يعني لو طون اللي تيستعمل هو الباسي سامبل و لامبارفي اللي تيكون في لينونسي كوبي. هاد لو تيب دينونسي تيكون سي لا فورم دي ريسي، تيكون في لي ريسي فشي قصه فشي روايه. يعني السؤال نهار الامتحان يسولك شنو هو لو تيب دينونسي في هاد لو تيكست اللي عندك، واش انونسي كوبي ولا اونكري، ولا يعطيك واحد باراغراف ولا فراس، ولا يقول لك استخرج لي زانديس اللي كاينين في هاد لينونسي. تنستخرجوا يعني لي زانديس هاد لي برونون، لي زانديس سباسيو طومبوريل، وحتى لي طون دو ريفيرونس. غنشوف واحد طابلو تيوضح هاد الامور. عندنا لو ديسكور و لو ريسي. لو ديسكور تنقصدو به لينونسي اونكري، و لو ريسي لينونسي كوبي. إلا كان عندنا في لي بيرسون présence des locuteurs يعني اللي تيتكلم et des destinataires dans la situation d'énonciation، يعني عندنا المرسل ديال الرسالة والمتلقي حاضرين، وتنستعملو première et deuxième personne je tu ولا nous vous ولا mon ton etc. في لو ريسي تيكون absence des locuteurs، le locuteur ما حاضرش dans la situation، وتنستعملو troisième personne هي il elle ولا elle ou bien elle، يعني في السنجلي ولا في البلوريال. لي طون دو ريفيرونس ديال لو ديسكور يعني اونكري تيكون لو باسي كومبوزي اي لو فيتور، ولكن في لو ريسي يعني كوبي تيكون لو باسي انتيريور l'imparfait et le plus que parfait le conditionnel présent le présent de narration. Les indices spatio-temporels في le discours aujourd'hui, hier, demain, ici, là, etc. ديال لو ريسي on ce jour-là, la veille, le lendemain, on ce lieu, là-bas, etc. وهكذا نكون قد وصلنا إلى نهاية الدرس الرابع من السلسلة. أتمنى لكم التوفيق إلى أن ألقاكم في مقطع آخر. أستودعكم الله الذي لا تضيع ودائعه. السلام عليكم ورحمة الله وبركاته.